تختی نمبر 4 حروف مدہ۔ حروف مدہ 3 ہیں، الف، یا، واو۔ ان کو تھوڑا کھینچ کر پڑھیں۔ الف جس سے پہلے زبر ہو، حمزہ الف زبر آ، با الف زبر با، تا الف زبر تا، ثا الف زبر ثا، جیم الف زبر جا، ح الف زبر حا، خا الف زبر خا، دال الف زبر دا، ذال الف زبر ذا، را الف زبر را، زا الف زبر زا، سین الف زبر سا، شین الف زبر شا، صاد الف زبر صا، ضاد الف زبر ضا، طا الف زبر طا، ظا الف زبر ظا، عین الف زبر عا، غین الف زبر غا، فا الف زبر فا، قاف الف زبر قا، کاف الف زبر کا، لام الف زبر لا، میم الف زبر ما، نون الف زبر نا، واو الف زبر وا، ہا الف زبر ہا، یا الف زبر یا، مشق، زا الف زبر زا، دال زبر د، زاد، خا الف زبر خا، فا زبر فا، خاف، تا الف زبر تا، با زبر با، تاب، جیم الف زبر جا، ہا زبر ہا، جاہ، دال زبر دا، جاہد، حا الف زبر حا، سین زبر سا، حاس، با زبر با، حاسب، جیم پیش جو، نون الف زبر نا، جنا، حا پیش حو، جناح، شین الف زبر شا، را زبر را، شار، با زبر با، شارب، فا زبر فا، را الف زبر را، فرا، غین زبر غا، فراغ، خا الف زبر خا، دال زبر دا، خاد، عین زبر ع، خادع، قاف الف زبر قا، تا زبر تا، قات، لام زبر ل، قاتل، صاد الف زبر صا، با زبر با، صاب، را زبر را، صابر، تا زبر تا، عین الف زبر عا، دعا، لام زبر ل، تعال، زاد، خاف، تاب، جاهد، حاسب، جناح، شارب، فراغ، خادع، قاتل، صابر، تعال.